salon var odaro. Oyna. Ya pangus peştar. Ve öyle zamburu sirop da olabildi. Ya da baklaşko. Baklaşko da metin yine baklaşkara ne gofni. Şu kadar. Masaya doğru. Alandış çanka. Yagun hatiri. Ne da diri. Baklaşka neste. Hamiye moto daha şapur karabildi. Тоа даш при сироп карабдем грифти. Фалгој кем дри ами чуда е дри баклашка да ме парти, ова хела бо јордам етија. Ва дар барш бо ја вашине дига парфта не вашине нау парфте. Тем токи замбур дайрам козот бугарда. Не барадаро. Ne başına ne var tanı diyen korkarım. Pol ne tıkza da gel. Pol ne rasploza da gel. Ne var odara? Matka kaçtı işte. O yine. Ne matka kaçtı işte. Pol ne tıkza da gel. Ne rasploza barış. Hazır baklaş kreme gire. Biraz plodoy barış var o zor. Bu ne biraz plodza da gire. 4, 4, 6 ramka biraz plodza da gire. Yine haftımış bu. O zaman nasip ne? Egon başına diye bu. E partiyem ki toki zambur uzun korkunu. O panj peşaki ya burayı kalıçkan parf tabi değil. Kalıçka çubi. Baroy adrabot kardani zambur aykana. Şöyle kadar rozu şeva. Hegon rupas. Bu. Doğruyu o vakit mekinim ne zannim şunu şunu ne polni rasplot zadege evet çakanım eşi ya bir çaspını şöyle kadar uzun şava kodda da humora o nasip ne hobi oylu ora cido mekinim kadar uzun şava uzun ya. Başına yine o parkın da bulunuyor. Solik zaştım o. Ramkara ziyotar parktayım bari zamburda. Bak o tereki diga misol tesis havarına gireyim ufta. Ziyotar parktayım hami zambur. Da cöy kışot kam tarak. Vaspalini giriftak zamburumu tam tarih bazı eş kasal şiit. Bak otur ama mu harakat mekinim ki hami to ramka yokrona rasplod nazana başına ne mi partim ki hem zambur to ki hem zic bista zambur gaus bista bu iş olu ay ya bu kasal diga o diga çizoş hele ay min bilmem ne bari doğru iyi bu. Zamburumu ne de çizley bistini hom ne var duram ki korkara hobi yapar odar vege ki mu tarzi ami zamburcu dokunuram onu bir famim hayi odamu ya kınan akı mu odamu kınakor kese ki mege ki misol zambura bak pragi mi famu misol korka vayşa i durugay baro ki yak در درونی یا دنیای دیگه ای یا ما همه قدر چند سال شده که در درونی کار میکنیم سیو تاکی سه راونو در مثال در یکون کارش مثال کمبودی میکنیم فریو میخریم و خاطر همی های کوشش میکنیم حرکت میکنیم که مثال همی فریو نخریم انا برادر شیرین برای جدو کردن زنبور ما مثال یک کارمووی میگیریم
Ya karmavi yani ki rankaya asallor. Rankaya asallor abi girem. Da sol la manos memunem. Oh. Bad de rasplot diga. Hem bayno. Aval me koy matkaz sol modar zamburi ki در کدوم رانکا گشته است همو سرام کرا خطیه رسپلودی مثال زکریتی یا رسپلودی مثال اتکریتی هم باشه مثال مدکا گشته است زلال نداره لیش بکی زنبورش غاوز باشه خب بای اکم رام یا رام اگر که رام کا بسیار باشه آیا میجا رام کا میگیریم باید تا دیگه چورتاش میکنیم لیکن که رام کا بسیار باشه رام کا خالی دیگه دبرش میپرتیم زنبور از زیشتر غاوزتر میگیریم که تو کی مثال اگر که در ایجا مثال ایجا بگیری برای مثال 5 متر رو سود در اوجا جدوش کنی بهتر و خوبترش زنبورش به حد غاوس بردن در کار که تو که زنبوری مثال کوری و پگو میتونه که همش ایجا بیایا و زنبور اوجا خالی نمونه و خاطر همی کوشش کردن در کار که زنبورش زیشتر بردن در کار زنبوری که مثال نو برومدگن در اوجا میمونن زنبوری کوری پگو میگردن میوین مثال در یشیک میدروین این یشیک با پرقواد می شود مثال زنبوری و اگر کم که باشه او می تونه که تلف بیاوه یا که مثال اویلا اوجه مثال شکست می خیره بخاطر همی زنبور را همی جا مثال جدا کردن ده باید که غاوس بگیره ما باریم اوجه اگر که مثال که مثال دک سه کلومتر چهار کلومتر یکون جا دورتر باریمونیم یکون هفته اینه ده هفته اینه انا زلال نداره زنبورش هم مثال چه خیلی که بیا هم مثال تنکتره کم بیا شلو یه هفته ده هفته که اونجایی که استود میورشه ده یشق به کچونیشه شلو زنبور کل کاره رفتن میگیرن اما خاطر که بگی که من مثال بگیرم و مثال ده همیجا 5 متر سودا جدوش کنم زنبورش زیشتر میبری زنبورش که زیشتر که بردی شلو با اویلا مثال کل میکنه اگر تنه کی بریم مثال زنبوروی کوری ایجا همش پگو ایجا میگردن میان بود همی یشیک میدروی مثال سهر میبروین میروان کو برده مثال میگردن میان پگو در همی یشیک میدروین بخاطر همی همی زنبورو چی قدره که تونه همو قدر زنبورو راوسترد مثال برای دو یشیک میدروین من هم با کلاشکا روز با خاندو میکنیم خاندوی مو شلو کیو کرگیم یک با یک هم یک پنجو کلو سول شکر ده پنجو کلو او کردگیم یک با یک کردگیم خاندو من غاز ده شلو زنبور این زنبور یه تونکی یه ده همی بگه همی پول نی بکشه بگیره بگه ده همی یه لیتیر دو دگی مورا همشه می کشه بگیره می بره اگر دسه هفته دسه روز هوا بارون بود زنبور خروکاشون خیلی خوردیم رنکوه که مثال اصل دورانو به هر حال اصلاشون خیلی سبو کردیم به خاطر یعنی هم طرف حرکت کنه در کنه پیسی در خود دوران در کنه که پاکی زنبور کار کنه کارش سس نشوه اگر این کنیتش باشه هم وقت خروکش پرا نگاه داشتن در کنه که زنبور های کار نمونه انا خدا خواه خدا روزی شوه شالا یا تا ده همورا و حرکت میکنیم که تا ده ما همی اویلو را جدا کنیم همی اویلوی که سال بقوات بقوات داریم همی را ایشالا خدا روزی شد تا ده همی چیزی را جداش میکنیم این اویلوی با این همی مثل اویلوی کم های اویلوی کم و رامکش کم ترکه نیم در بکلش که کلون قنده و دوده بودی آزی این رامکوی هم زمستونه شه این در تنه لطه
vashina tanidiyan bu vashina nav parfta bude vashina nav yak tanidiyan o da tanayla tan tanidiyan ki şolo ziyat komadan gira xudo rozi şo nam bu koruş digamış.